سرفراز بگٹی ءِ گوشگ اِنت کہ بیگواہیں مردمانی معاملہ ءِ سرا آمید گس ءِ اداروکی مزن وزیر ءِ پیش بوگ ءِ فرمان مناسب عمل نہ اِنت۔ سرفراز بگٹی ءِ دعوی اِنت پاکستان ءَ بیگواہیں مردمانی کچ اے خطہ ءَ درستاں چہ کم اِنت۔ بیگواہیں مردمانی معاملہ ءَ سرفراز بگٹی ءَ ملک ءِ ہلاف پروپیگنڈا قرار داتگ۔ نگران وزیر داخلہ ءَ اے ہم گوشتگ کہ ہمینچو بیگواہیں مردمانی لسٹ دیگ بوگ ءَ اَنت، آئی ءِ تہا 78 درسد کیس حل بوتگ اَنت۔ اختر مینگل ءِ بیگواہیں مردمانی لسٹ درست نہ اِنت۔ سرفراز بگٹی ءِ گوشگ اِنت کہ بیگواہیں مردمانی معاملہ ءِ سرا آمید گس ءِ اداروکی مزن وزیر ءِ پیش بوگ ءِ فرمان مناسب عمل نہ اِنت۔ سرفراز بگٹی ءِ دعوی اِنت پاکستان ءَ بیگواہیں مردمانی کچ اے خطہ ءَ درستاں چہ کم اِنت۔ بیگواہیں مردمانی معاملہ ءَ سرفراز بگٹی ءَ ملک ءِ ہلاف پروپیگنڈا قرار داتگ۔ نگران وزیر داخلہ ءَ اے ہم گوشتگ کہ ہمینچو بیگواہیں مردمانی لسٹ دیگ بوگ ءَ اَنت، آئی ءِ تہا 78 درسد کیس حل بوتگ اَنت۔ اختر مینگل ءِ بیگواہیں مردمانی لسٹ درست نہ اِنت۔